ہر کوئی آہدے مارو، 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 مارو۔ ہر کوئی آہدے مارو۔ بھیݨ آہدی نہ مارو۔ نہ مارو۔ چوکھا جیوݨا سی۔ اکبر مرائی ٻیٹھے۔ ہاں۔ ایہو کجھ ہوندی وے مجلس۔ میں کوں بسم اللہ کراں۔ ہر کوئی آہدے۔ آہدن مارو، مارو۔ چار دفعہ امام حسین دا دوارا، پوری زندگی کݙاں کوئی بݨاوݨ نہیں کیتی۔ دل اچ درد وی تاں ہے، کر چھوڑے۔ ہر کوئی آہدے مارو۔ بھیݨ آہدی اللہ دے ناں تے نہ مارو۔ ݙیکھو جیندا کلمہ پڑھدے اوندی دھی دا پتر ہے۔ شالا تہاݙے ٻچڑے جیون یار۔ شالا تہاݙی زندگی ہووے۔ بسم اللہ۔ جیندا کلمہ پڑھدے ہو نا، اسے دی دھی دا پتر ہے۔ ننے مارا۔ جیں کول تیر آ او تیر، جیں کول پتھر آ او پتھر۔ میں کوڑ ماراں، اے قبر حسین ہے۔ ذاکر ایویں آہدن جو قبر حسین۔ اے علم ہن۔ خان، توں ڄاݨدیں میݙی ہک دھی ہے، پتر میݙے ہن نکے نکے۔ اے میں کوئی فقیر سید دی دعا ہے، ہن چھیں۔ میں کوڑ ماراں، اتھائیں ہݨے کھڑی جا تے اندھا تھیواں۔ آخری بندے تک ہائے کرے۔ میں اکھیں نال پڑھے چاچا، اے میں علم تے ہتھ ونڄ رکھئی۔ حسین دی شہادت توں کافی ݙیہاڑے بعد، غریب دے مریج ونڄݨ توں کافی ݙیہاڑے بعد، کربلا دے پورے میدان اچوں کتھاؤں وی اگر کوئی پتھر ای چاؤ ہا نا، اوں پتھر دے تلوں حسین دا تازہ خون لڳا پیا۔ 40 اٹھ پتھراں دا لݙا، جنہاں چوں سارے پتھر حسین دے بدن تے اٹھے۔ غریب آہدا نہ مارو، میݙا اکبر ٹر ڳئے۔ کیا بات ہے، شالا تہاݙے ٻچڑے جیون۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جوانی ہووے، زندگی ہووی، پیو ماء کوں بخشا ہووے۔ بسم اللہ۔ کوئی پتھر چاؤ ہا نا، پتھر دے تلے امام حسین دا تازہ خون۔ ݙو ڳالھیں ہن، زخمی کوں تریہہ ٻہوں لڳدی، تسے کوں دھپ ٻہوں لڳدی۔ زخمی ایݙا ہے، سڄے دی ہوا کھٻے لڳ۔ اتھے ماتمی ٻیٹھے وے، اے زنجیر مریندے وے، زخم لڳے نا، چوکھے لڳ ونڄن۔ ہݨ تاں الحمدللہ بڑیاں سہولیات ہن۔ آہدن ڈاکٹر بلاؤ، پاݨی گھنو۔ پاݨی پلاؤ۔ زخمی کوں تریہہ لڳدی وی، ہائے کرے تاں اڳلا لفظ آکھاں، تسے کوں دھپ ٻہوں لڳدی ہے۔ شالا تھر میں۔ اے انہاں ساؤنڈاں دا آواز گھٹ ہے، انہاں دا ڈھیر ہے، انہاں ڈبیاں دا تھوڑا ہے۔ او ودھ سڳدی تاں انہاں دا والیوم ودھا رکھ۔ بسم اللہ۔ زخمی اتنا ہئی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفۃ بلا فصل۔ ساݙے بابے ہوݨی انج پڑھدے ہوندے ہن، علامہ اولاد حیدر بلگرامی ایویں لکھے، سڄے دی ہوا کھٻے لڳ ویندی۔ ہائے کر چھوڑی کر۔ ٻہوں سارے قاتل نی۔ آخری شمر ہے۔ امام حسین دے قریب آئے، آکھس، حسین میں آ ڳیاں۔ مولا فرمائے، اے ذاکری دے لفظ نی جو آکھس میں آ ڳیاں۔ بابے ساݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، شمر اپݨے خنجر کوں اپݨی انگل تے آندا پھریندے۔ ہیں؟ اپݨی چاچا انج انگل تے پھریندے۔ بابا ساݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، ایہو خنجر قاتل دی انگل تے نہیں، بھیݨی دے کلیجے تے پیا پھردا۔ میں امتی ہاں، تھوڑا جیہا اچا ہووے۔ میں امتی ہاں، میری زبان کوں طاقت نہیں۔ میں نہیں ݙس سڳدا شمر اپݨے آوݨ دی اطلاع کیویں ݙتی ہے۔ ہائے کرو تاں لفظ آکھاں، اشارہ کرداں، مینوں پتہ ہے میں ݙس نہیں سڳدا۔ ایہو کوئی ݙسداں، شمر اپݨے آوݨ دی اطلاع ݙتی، اکبر دے بابے سڄے ہتھ دی ٹیک ونڄ گھدی ہے۔ شہیداں دے پاسے منہ کر کے آہدا ہے، سارے ٹر ڳئے ہو؟ شمر میکوں مریندا پئے، میکوں چھڑیندے نیوے۔ حسین سݙے تے لاشاں تڑپین۔ او عزادارا، ہر لاش چوی وی ودھ جھݨی ہے۔ ہک لاش ہے جیڑھی بغیر بازواں دے کئی ویری چوی ہے تے جھݨی ہے۔ ہر رڳ اچ آواز ہے، تساں بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ کیا بات ہے، شالا سارے بخشے۔ پیو ماں کوں بخشا ہوئے۔ حسین بھیݨاں دے ہتھاں دی بھیجی مٹی دے نال شبیر تیمم کیتا۔ اچھا، اے مٹی اوکھی آئی، کئیں پہنچائی؟ حسین دی زخمی کناں آلی دھی۔ اوکھی تھی کے نا، جیلے پھوپھی کوں آکھس، میری دامن نال مٹی بن۔ میرا پیو تیمم واسطے جیڑھے پاسے ہتھ مریندے، وچ بابے دا خون رل ویندے۔ بابے نوں مٹی نہیں لبھدی، دامن نال ول پھوپھی بن ݙتی، گھوڑیاں چوں فوجیاں چوں گزردی، پیو دے کولوں آ کھڑی، کنڈ آلے پاسوں ہکل مار کے آکھس، بابا، دھی ملݨ آئی ہئی۔ کیا بات ہے یار۔ بابا، دھی خشک مٹی گھن آئی ہئی۔ ٻہوں دیر تئیں بی بی سݙائے، کوئی جواب نہیں آیا۔ کافی دیر توں بعد حسین فرمائے، دھی، پچھاں ہٹ ونڄ، میں تیݙا کجھ نہ لڳدا۔ جݙاں حسین آکھے ہٹ ونڄ، کجھ نہ لڳدا، بی بی پچھاں مڑی، چند قدم بی بی چائے ہن، آواز مالک، حسین، دھی کوں پچھاں سݙ، میݙا اسمان ڈھہہ پوسی آ۔ میݙے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے۔ بسم اللہ کراں۔ بس ڈھیر لمبا تھیندا ویندا۔ تہاݙی خاطر ہک ہک کوں رلیندے، وت تساں وچ جیڑھے رل لے وے، ہݨ تھکݨ شروع تھی ڳئے۔ پوری ہو ڳئی نوکری۔ حضرت امام حسین فرمائے، آخری قاتل ہے شمر۔ مولا فرمائے، بے خوف تھی کے مار، کوئی نہیں رہ ڳیا۔ چند ڳلاں ہی نہیں، نماز پڑھݨ ݙے۔ کے کرݨ ݙے؟ ٻولے کرو۔ نماز دا ناں آوے تساں سر سٹ ویندے وے۔ نماز معاف کونی وے۔ مجلس مکے تاں ہݨ پڑھیں سہی قضا نماز۔ معاف ہووے تاں 71 لاشاں دی ادھ اچ حسین نہ پڑھی ہووے ہا۔ معاف ہووے علی دیاں دھیاں اٹھ دی کنڈ تے نہ پڑھی ہووے ہا۔ ہیں؟ پڑھی کر نماز۔ سݨدا ٻیٹھیں؟ ٻیا کوئی پڑھے نہ پڑھے، حسین دا عزادار بے نماز نہیں ہووݨا چاہیدا۔ مولا فرمائے، نماز پڑھݨ ݙے۔ دوسرا، اندھیرا ہووݨ ݙے، ݙینہہ لہݨ ݙے۔ آہدے حسین سمجھ نہیں آندی، سورج غروب کیوں کردا ہے؟ غریب آہدے، ڳل دا تینوں پتہ نہیں، توں نہیں ڄاݨدا، میریاں ترائے بھیݨاں بوہے تے آئیاں کھڑیاں۔ متاں میکوں مریندا ݙیکھن، میریاں بھیݨاں ٻاہر آ جاون۔ حوا نے بھرا دی ڳل بھیݨ دے کناں تے پہنچائی۔ دائی دی کنڈ توں متھا چا کے آہدی اے، قاتل دیاں منتاں نہ کر، جیویں مریندے نی مری ونڄ، میں ٻاہر نہ آندی۔ حسین بھیݨاں دے ہتھاں دی بھیجی مٹی دے نال غریب تیمم کیتا ہے۔ حسین پہلی رکعت دا ݙوجھا سجدہ ݙتا ہے۔ ٻچڑے مرن شمڑ دے، ایں پہلی ضرب اتھاں ماری ہے جتھاں ماء چمدے چمدے تھکدی نہ۔ ہائے کر چھوڑو، تہاݙے ٻچڑے جیون۔ اتنا ہک میں پڑھݨا ہے، نوکری میری تمام بھئی، بسم اللہ کرو۔ پہلی ضرب چلی ہے۔ حسین اپݨے اللہ نوں یاد کیتے، آہدے تیری توحید بچے، میریاں بھیݨاں دی نبھ ویسی؟ تہاݙی مرضی یار، میں تاں مولا غازی گواہ ہے۔ شام اتنی تھی ڳئی، وت تے میں محبت نال پڑھے۔ بسم اللہ کراں۔ ݙوجھی ضرب چلی ہے، نانے محمد کوں یاد کیتے، آہدے نانا، اڄ توں بعد تیریاں امتاں چھٹیاں، میریاں بھیݨیں اڄڑ ڳئیاں۔ تری ضرب چلی ہے، بابے علی نوں یاد کیتے، آہدے بہادر علی، خیبر دی فتح سوکھی یا بھیݨیں دے سامݨے مریوݨا سوکھا؟ چوتھی ضرب بھرا حسن۔ کیڑھا بھرا؟ ٻولو۔ چاچا توں ٻولے، نیاز حسین۔ چوتھی ضرب چلی۔ بھرا بھراواں دی کمر دا زور ہوندن۔ بھرا حسن نوں یاد کیتا ہے، تقاضائے بشریت ہے۔ تیݙی جوانی ہووے، وݙا ݙکھ آوے، رشتے بھل ویندن۔ بس منہ نکلدا ہے، ہائے اماں۔ پنجویں ضرب چلی ہے، حسین سݙے اماں۔ فاصل الواز یا حسین، ماں کلہوکی آئی ٻیٹھی۔ تیݙی کسݨ والی جاہ تے ٻالاں نال ٻوہاریاں ݙیندی۔ رونا کر، امتحان نہ گھدا کر۔ بسم اللہ، بسم اللہ۔ ضرباں چلدیاں آئین۔ حسین سڄݨ سنبھلیندا ہے۔ 12 ضرباں دے بعد، کتنیاں؟ 12۔ آخری بندے تک ٻولو چا نا، میݙے والی عبادت تے تہاݙا حصہ رل ونڄے۔ کالے کپڑے والا ٻول چھوڑے، کتنے ضرباں توں بعد؟ 12 ضرباں توں بعد۔ ہائے اتنی کرے، نال والا مومن سݨ گھنی، کتنا پردہ پاواں، 12 ضرباں دے بعد قاتل تھک پئے، او تھک پئے، جیکوں بھیݨیں دا رل ونڄݨ دا ݙر نہ، او تھک پئے، جیڑھا شربت پیتی کھلو۔ کیا بات ہے بھائی، جیڑھا شربت پیتی کھڑا۔ اے ہے حضرت عباس دے ہݨ حصے دا آندا پئے لفظ، پہلے بندے توں آخری بندے تک جیندے گھر دے اتے علم ہے نا، شام ہو ڳئی ہے، او بندہ میݙا نہیں، جیں بے نیازی کیتی، علماں والے دا حق رکھسی۔ کوشش کریں، ہائے کر چھوڑیں۔ شمر آہدے میں ساہی کھڑا کردا ہم، میں ݙٹھا ہے حسین دے لباں اچ، حسین دے، اے ہونٹ ہن، لباں اچ جنبش ہے، اے ہونٹ ہلدے پئن۔ آہدے میں شبیر دے منہ دے نال کن ونڄ لین، خلافت توقع، ترے ویری ٻڈی آواز نال ہکل مار کے آہدے، عباس، میݙا ویر، تیریاں بھیݨاں دے برقعے دا خدا حافظ۔ سارے ٹر ڳئے، میݙے چھڑاوݨ والا کوئی۔ کیا بات ہے، ہݨ پکھے توں تھوڑا جیہا پچھاں مصائب ڳئے، اڳے ایہے اڳلے ٻیٹھے ہوندے ہیں۔ شمر آہدے، میں 13ویں ضرب ماری، حسین دا سر تن توں جدا۔ شبیر تاں اڳاں آوݨی ہے، اتھاں آسی اڳاں۔ آوے تاں وت نوحے تے گوݙی لواؤں چا، ہیں؟ نوحے تے گوݙی لوا کے گھن آویں نیڑے، آوݨی ہے تاں۔ وت توں مقتل اچ غریباں دیاں لاشاں 72 جنازہ ہے۔ میں ہک نوحہ مولا دی شبیہ واسطے، ہک انہاں غریباں دیاں لاشاں واسطے۔ بھلا تھیوے تھہیماں دا، جنہاں غریباں دیاں لاشاں کوں کفن ݙتے ہن۔ علماں دے درمیان کھڑا، انہاں غریباں کوں کفن خاک شفا دا ملا۔ ہائے کر چھوڑیں بھلا ہووے۔ شبیہ ہݨ نیڑے گھن آون تاں میں نوحے دے نیڑے آواں۔ شمر آہدا ہے، میں ساہی کڈھی، 13ویں ضرب، آہدے میں کھٻی گوݙی، چاچا، اے ٹیکی زمین تے۔ ایݙے زور دے نال ضرب ماری، حسین دا سر تن توں جدا، بڑی بے ادبی نال شبیر کوں چئی آندے، اتھوں پکڑی آندے، جتھاں ماء کنگھیاں ہولے ݙیندی۔ ہائے کر چھوڑے، جیلے میں آکھساں اس ویلے شبیہ اڳاں ونڄے گوݙی، اتھاں جتھاں لواوݨی ہے اس جگہ تے آ ونڄو۔ بڑے مطمئن طریقے نال، کوئی اٻاہل نہیں۔ بندے ٻاہر آون، تھوڑی جگہ ݙے کے ٻاہر آؤ۔ بسم اللہ۔ ہالے کھڑن ݙیویں، ہیں با؟ نوحے تے جیلے میں آواں، وت گوݙی لواویں، ہاں۔ اے راہ جا ݙیو چا، تھوڑا پچھا ہٹ ٻہو۔ بسم اللہ کراں، بھیݨیں دے ݙیہدے، بھیݨیں دے ݙیہدے حسین دی سواری۔ میں بسم اللہ کراں۔ شمر آہدے 13ویں ضرب ماری، حسین دا سر تن توں جدا، بڑی بے ادبی نال۔ بسم اللہ، حسین کوں چئی آندے، عالیہ حسین ݙٹھے، بھرا دے قاتل رنی ہے، رو کے آہدی ہے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، جی کس بچڑا دکھیا دا ہٹ ونڄ ظالم، او جھولی پا ݙیوو، میکوں سر مظلوم بھرا۔ بی بی دے ہتھ پیر جوڑا، یاسین پڑھا، جیوے شیر دنیا۔ ہݨ نیالے ہو، چاچا جا ݙے چا شبیہ کوں، تھوڑا بیٹا کھول تے میں نوحہ پڑھاں۔ ہݨ نیالے حسین، بھیݨیں دے ݙیہدے، بھیݨیں دے ݙیہدے۔ سارے ہݨ ݙیکھو نا، اے حسین دی سواری دی شبیہ ہے، بھیݨیں دے ݙیہدے اے خالی ول آئی ہے۔ علی دی دھی اڳے ودھی ہے، آہدی مرتجز، میݙا بھرا کتھئی؟ گھوڑا قدمیں اچ، گوݙی لائی ہے، علی دی دھی دے سامݨے متھا ٹیک ݙے کے آہدے پرچاوݨ دختر شیر خدا، تیݙا ویر مسافر مارا ڳیا۔ پرچاوݨ دختر شیر خدا، تیݙا ویر مسافر مارا ڳیا۔ پرچاوݨ دختر شیر خدا، تیݙا ویر مسافر مارا ڳیا۔ پرچاوݨ دختر شیر خدا، تیݙا ویر مسافر مارا ڳیا۔ میں ویر غریب دی تانگھ لا، تیݙا ویر مسافر مارا ڳیا۔ میں ویر غریب دی تانگھ لا، تیݙا ویر پرسہ، پرسہ، سر دا، بیٹھے رہو تے سر دا پرسہ۔ ٻہہ کے ویر مسافر، مالک ملا چا۔ میں ویر غریب دی تانگھ لا۔ بسم اللہ، بسم اللہ۔ ہݨ جے ݙوہاں ہتھاں نال سر دا پرسہ ݙیوݨے میں نے ݙیکھے۔ بی بی آہدی ہے، گھوڑا، میݙے بھرا کوئی ڳل کیتی یا کوئی نہ؟ گھوڑا قدمیں اچ، متھا مار کے آہدے، تیݙا ویرݨ سجدہ ݙیندا ہا، توں شمراں خنجر چلیندا ہا، تیݙا ویرݨ سجدہ ݙیندا ہا، خنجر چلیندا ہا، ݙتا ظالم کعبہ دین دا۔ ہا، تیݙا ویر مسافر مارا ڳیا۔ ہا، ݙتا ظالم۔ تیݙا ویر مسافر مارا ڳیا۔ بسم اللہ بھائی، بھیݨیں دے ݙیہدے خالی ولے۔ ہݨ حسین دا واسطہ وے۔ اے بیٹھی چاچا، ہݨ اس جنازے نوں اللہ تھہیماں کوں ڈھیر ݙیوے۔ انہاں غریباں کوں غسل کفن ݙتا ہے۔ ساریاں بیبیاں آئین۔ میݙے ݙیکھو، بسم اللہ، بیبیاں جݙاں آئین نا، عون عباس، نصرت عباس خان، جݙاں سیݨی آئین نا، اس ویلے غریباں دیاں لاشاں دی اے حالت نہی۔ ہاں، اے حالت نہی۔ ہاں۔ چا ونڄ ݙکھا نے سبیل۔ لڳا ونڄ۔ اے حالت نہیں، اللہ گواہ ہے، او حالت ہئی جیڑھی سید ہئی، ݙکھا نا، ایہا گڈڑی چا چا۔ چا چا، ہائے او میں مر ونڄاں۔ اے ہک امیر قاسم دی گڈڑی ہے، اے شہزادے دا ڳاہݨا ہے، جیڑھا ریت تے رت اچ رل ڳئے۔ ہݨ اتنا بندوبست کیتا وے، اڳلے سال جیڑھا ہوسی او پڑھسی۔ میݙی منت ہے، خان دے پاروں ہی، میں گناہگار دے پاروں ہی، جتنے شبیہاں ایݙا انتظام کیتا وے، نال ہک پردے دار بی بی آوے، بھاویں ٻچی ہووے، اوندے ہتھ ٻدھے ہووے، جیڑھی حسین دی دھی دی سنت ادا کرے۔ ساریاں بیبیاں آئین۔ عالیہ سائݨ جݙاں اڳوں آئی نا، اے سامݨے ݙیکھو، او پتھراں دا ڈھیر بݨا ہوئے۔ ݙیکھو، اے پتھراں دا ڈھیر امام حسین دی شبیہ بݨی ہوئی۔ دعا منگی کر شالا کہیں بھیݨ دا بھرا نہ مرے۔ ہݨ تیݙی مرضی جیویں سوہݨا ہے۔ اوکھی تھی کے عالیہ سائݨ، اوکھی تھی کے بھرا دی لاش دے کولوں آئی۔ ہک دفعہ حسین دے واسطے اتے ݙیکھ، پتھراں دا ڈھیر ہے۔ نکی بھیݨ کول پچھا، ݙٹھا ہے، کل لتھا تاں اتھائیں ہا۔ تیݙی مرضی بھائی، جیکوں قدر ہے، او بندہ روندا ہے۔ ݙٹھا ہے، لتھا تاں اتھائیں ہا۔ اوکھی تھی کے، اوکھی تھی کے بھرا دے کول آئی، سڄوں ول آئی، آہدی ٻول، حسین توں ہیں، اکبر دا بابا توں ہیں، شبیر نہیں ٻولے۔ احمد بخش بھٹی پڑھدا ہوندا ہئی، بھرا دا ڳل چم کے آہدی، نہیں ٻولیندا، جاگیر دا ماݨی، میݙا ݙیکھ، میݙے ہتھ رجھ ڳئے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اوکھی اوکھے بھرا دے کول آئی۔ ہݨ جیڑھے علی اکبر دے حصے دے ٻیٹھے ہو نا ماتمی، علی اکبر دا صدقہ پرسہ پڑھائے، بھرا کوں ملی۔ اے سامݨے علی اکبر دی لاش ہے نا، جنازہ ہے۔ انج ہتھ ٻدھے ہوئے اکبر دے کول آئی۔ بی بی رنی ہے، پتر دا لیکھا آہدی کھڑی ہے، میݙا پتر اکبر، ذرا ݙیکھ تاں سہی، میݙا پتر اکبر، ذرا ݙیکھ تاں سہی، تیݙی لاش تے اجاڑ کے کھڑی آں، ملے زیور جے اجر دے وچ، بسم اللہ پڑھ کے پئی کھڑی آں، ملے زیور جے۔ حسین دا واسطہ ای، انہاں شبیہاں دی قسم ای۔ ہݨ پرسہ پڑھے، عالیہ سائݨ آئی، اس توں بعد ہک بی بی آئی، جیندے کناں چوں تازی رت جاری آئی۔ معصومہ سائݨ اکبر کول آئی، ہتھ چمے، منہ چمے نہیں، کیڑھی جا تے بوسہ ݙتا ہے بھائی؟ لکھاں زخم تے معصومہ نے ہک ڳالھ پچھی او مظلومہ نے۔ میکوں شمر تماچے کیوں مارے؟ اے کیوں الٹے ہتھ ٻدھوائی کھڑی آں؟ ہاں، میکوں شمر، ہݨ سر دا پرسہ، ہاں، چے کیوں مارے؟ اچھا بھائی، اچھا بھائی۔ بندے ہک ٻئے کوں نپا نہ کرو۔ اے جیڑھا ماتم ہے، اے جیڑھا پرسہ ہے، اے جیڑھا توں منہ تے پڑھدا ہے، اے علی دی دھی دی سنت ہی۔ ہݨ جے ہتھ ہلا ݙینی، بی بی the پرسہ پڑھے، اے قاسم دی گڈھڑی ہئی، قاسم دی بنری، اکبر دی لاش تے کیڑھا ویݨ کیتا ہامئی۔ اے بھیݨ بھرا دی لاش اتے، ہاں۔ آکھا جیویں ڳئے نیاز اتے۔ ارمان پیچی نگری۔ او میں اپݨا ناں لٹائی کھڑی ہاں۔